بي رخي. داتا، ڪنهن ته گناهه جي سزا آهي هيء، نه ته تنهنجي نهار جي نوازش کان محروم ڇو ٿيان ها؟ منهنجا سورج، تون روز ڪرڻن جا ٿالهه ڀري ٿو سنسار کي آڇين، پوء مون وٽ ئي ڇو سياري جي سياٽ رهجي وئي آهي؟ ڪنهن گناهه جي چادر هوندم سر تي، ڪنهن ڀل جو پال هوندم مٿان، تڏهن ته اس جي تڙڪي لاء اچي حيران ٿي آهيان. داتا، تنهنجي قرب ۾ اهڙي ڪا تک ڀريل آهي، جو ڪالهوڪا ڪوماڻل ڦل اڄ وڻن ۾ تو اڳيان سينو چاڪ ڪرڻ لاء حيران آهن. تڏهن ساري ڇڏ نه اهو پردو، جنهن ۾ مون ڏڏ جي ڪا ارڏائي لڪل آهي، ته آئون به ڇاتي چيري ڏيکاريانء ته اندر تنهنجي روزاني ڏنل ڏات جا ڪيڏا انبار ڀري رکيا اٿم. هن سياٽ ۾ ته هٿ ئي نٿا هلن جو انهن انبارن مان ذري پريت به ظاهر ڪري سگهان تو اڳيان. پر راڻا، ڀلي تنهنجي اها بي رخي ڀائينديس، جنهن اوڳاهيء جي اوسٿا مان ته جاڳايو. تون جو مون کان پل نه پاسي ٿين، سو هيڏي بي رخيء سان دل تي ڦٽ ڪي نه ٿي پيا هوندء. چاڪ ته تنهنجا به چڪندا هوندا. اڻ ڄاڻائيء ۾ ڪا برائي ڪئي هجيم ته ڄاڻ به نه ڏيون. بس بخش برايون بندي اچون ته ڀري ويهون ڀتار، هاڪاريون بيهار، ٻيري ويئي ونجهه کڻي.